اے پات، اے پیش نہ بوتگاں ایشی ءَ؟ بلے، من یک دات آئی پیش۔ تو گوشگ ئے تنا ہمدا چہ بس بوتا اے؟ اے پیش اللہ تا منی نا۔ ہاں۔ من ایشی مان دی ہمدا ٹہینی نی۔ ہمیشہ کا۔ نوکے پر پیش لوٹی۔ اے تو وتی پتے کرا سکتا ایشی دوچ، دوچا۔ کار رسین، تو مرچن کار ہوتا؟ ہاں۔ مرچن کار راستے؟ بس گو سار بڑے لگ رہا تو گراک منا۔ ہاں۔ من دئی نکائی۔ ہاں۔ تو شانگار ہوتا کہ آپ دلائے موقع۔ اے پیڈ نا؟ ہاں۔ اے پیڈ گندے؟ ایشاں ما بلوچی ءَ گوشاں پیڈ۔ پیڈ دا، پیڈ دا۔ پیڈ کہ ما شمارا گلیں راج، شمارا یا بازار میں پیڈ داشت۔ پوری پیڈ دا اے وڑے نا۔ ہاں، اچھا، اچھا۔ پوری پیڈ دا۔ ماشا حساب مولا کپات، ماشا آپ جنے دو سکو لگی۔ کپات کو مولا گے؟ اے آپ دکھے۔ ہاں، اے دروان۔ دارتور، ہاں۔ آئی ءَ دارتور نا۔ ہاں۔ آئی چکر ٹک ہمیں کنے پشتا کنا، کنا۔ ایشی ءَ کنا چکر ٹک ہمیں۔ چکر ٹک آئی۔ ہاں۔ آ دارتور ہمیں مچا آئی نا۔ آؤ، آؤ۔ آئی دارتور ہمیں گوشاں۔ صحیح، ایشی ءَ گوشاں صحیح۔ چکر ٹک۔ اچھا، قادر تو منا اے بگوش کہ اے کوہنیں پاتے پر تو ہمیش سرا اے کوہنیں محمود ما داتا پاری من کم کے دو سے پاتے پیک کئی۔ تو اے نوکی نے بوکتے شتر نیا؟ بھائی پیش نہیں نا من انو۔ پیش اے پات، اے پیش نہ بوتگاں ایشی ءَ؟ بلے من یک دات آئی پیش۔ من تو گوشگ ئے تنا ہمدا چہ بس بوتا اے؟ اے پیش اللہ تا منی نا۔ ہاں۔ من ایشی مان دی ہمدا ٹہینی نی۔ ہمیشہ کا۔ نوکے پر پیش لوٹی۔ اے تو وتی پتے کرا سکتا ایشی دوچ، دوچاک؟ اے پت صحیح، دوچ ما واسی کتا پت۔ اے نو مردم، مردمے کرا سکی نو، دہکانے کرا سکی۔ نہ زانتا۔ تی پتا نہ زانتا اے ٹیم با؟ نہ بھائی۔ آ ٹیم با؟ مگر شما چکے کار بیتا وہ۔ اچھا۔ ما واسی کتا۔ تو کسی دہکان کرا نہ شتگے؟ نہ، ما کے کرا رہی۔ یک آگل واسا بیا، بیا رہی۔ اناں بلے یک مردمے کار۔ وانگ یک پہم بی چا وتا کار کی سب دگری سوچ ہوتا۔ بلے وانگ بلے۔ مولا یار وتی سوچ ہوتا۔ میں نا مولا وتی شاگرد را برابر کاں۔ برابر کاں۔ ماسٹر وتی اسٹوڈنٹ نا برابر کاں۔ نو گونڈو وانگ زاں۔ اگلا وابیا۔ یا پہ مولا متا یا پہ سوچ دیا۔ گڑا 2 سال باں، 3 سال باں یا 10 سال باں، 5 سال باں، ماسٹر سوچ دیاں، ملا سوچ دیاں، ہاں، سکھتے۔ تو گوشگا ہے کہ واحد مردم منو، منا کسا سوچ نہ داتا۔ اچھا، ماسٹر دوان سا سوچ نہ داتا نا۔ ترا کسا سوچ نہ داتا؟ ماسٹر یار نہ دے سوچ دا۔ ترا کسا سوچ نہ داتا؟ چار تا گو بارے چون کا نام بس مسیح کئی کرا چار تا گو؟ کے یا کوا ملک است؟ ہاں، اچھا، اچھا، ہمیں اچھا۔ گفتگا دوان سا واہ۔ آؤ، آؤ، آؤ۔ کسی کی واہ۔ تقریباً چچو سال بیت تو ایشر سکتا اے پاتے؟ 10 سال پورا زانتا۔ ملک، بلے ایٹی ملکا بوتگ ہمیں دانا؟ ملکا بوتگ۔ ہاں۔ دہکانو دو ملکانو۔ آو، آو۔ یکی دوچ گیری کا، یکی کرا دیدی چارتی گو۔ دوچا سکی۔ آو۔ راندا و تہنا دوچی۔ یا برے ابا مردو کہ داں وے کرا ننداں، چار انگو۔ ہمیں گپ۔ صحیح، صحیح۔ ہاں۔ اے تو انو تقریباً یا ڈگار ایشی تئی کہ شومتا تو، یکی آئیں، یکی پدا ایشی کہ نمبگیں، یکی پدا آئیں، چار پانچ ڈگار نا۔ ہاں، دگہ یکی۔ یکی آنے مگائیں۔ بلے یکی باز دوئیں باز چکاں با۔ بلے تو انچو ڈگار وتی شومتا، بلے تئی ہمے گنے دہکان گوشاں کہ شکر آباد انو یکے پتی علی ایں، یکے شکر آباد ایں۔ پتی علی نو ہشک۔ آ گوشگانی کہ پتی علی ہشک بو۔ آ گوشگانا کہ شکر آباد آپ انو کم ایں۔ کم ایں۔ شپا گیش بی، شپا گوشی گیش ایں۔ شپا گیش بی گڑا ڈیمو روچا ساک کرنا۔ تو روچا ڈیمو تو چالو آں؟ لوگ آئیتا ہے۔ اچھا۔ چالو کرا، آ کم بی۔ ہاں۔ شپا ڈیمو میمو نی۔ اچھا، اچھا، اچھا۔ ہمیں گپا، ہمیشہ گا۔ ہمیشہ شکر آباد ہے۔ ہاں، کم و جہل و بور رو بی۔ صحیح، صحیح۔ پدا ایک ہمیں بور ہستن، بور جہلا نا؟ ہاں، بور برگا ہاں۔ بور بھی جہلا۔ ہاں نا۔ برگا نا تینی۔ ہاں۔ ہمیشہ گا۔ آپ و اور پدا نی۔ بیوری۔ صحیح، صحیح۔ بیوری آپ کم۔ گڑا اے تئی پنچیں ڈگار تو کہ شومتگاں گڑا اشاناں تو بنچ کنے؟ بن ما ایشی ءَ کوئی مزائنا۔ ہاں، ہاں، چی کنے آ ڈگارا؟ ہاں، گوہاری سہرو یا چلاشی کئی۔ انو کشگی ٹیم تے؟ ہاں۔ گوارے و سہرو ہے؟ ما کشتا بھی آپ داتا۔ ایشی چی کشتا ایشی؟ گوہاری ما۔ گوارے گیا؟ ہاں، یا کنچت کی نیمے گشتا بندی، ہاں جی۔ ہاں، آ، یہ پر کنچت کنے۔ ہاں، 15,000 کالا ما داتا۔ ٹریکٹر والا را؟ ہاں۔ آپ کے چوک بوتا آدم ہے۔ آدم ہے۔ گھنٹے 2000 کا لگی؟ 2500۔ ہاں، 2500۔ صحیح، صحیح۔ واجہ نہ کو تا۔ دو چار سما واجہ کلیل لوگ آئیے گا سو سو چار نہ کو۔ ہاں۔ چار مواسی بگا واجہ نہ کا۔ اوزار یکی وارتگ و یکی ریکتگ و یکی من کارا را ٹپائینتگ۔ صحیح، صحیح۔ تئی اسپستی چو ڈگاراں؟ یکی دگہ کجا دگہ؟ یکی ڈگارے؟ آ والا جن وارتگ۔ ای ڈگار اسپس بوتا والا۔ اے اسپس بوتا؟ ہاں، اے شاہ صاحب درے۔ ہاں۔ وارتا لگیا۔ وارتا سومبا۔ ہاں۔ آن محمودی ہم بر چانتا یار آفی کو۔ ہمیں لدیا وارتا نا؟ سومبا وارتا۔ من آپ دادا۔ ہاں۔ چینی گوشی، لیری چی۔ ہاں۔ جناور ہم اور کشینگا۔ آ، بی شدکی نا؟ شدکی، وہ گندگی ہی۔ شدکی۔ ہنر وا، یکی واس، کئی وات کنا۔ مردم اچ شدکی، جانور بھی شدکی۔ مردم و بے سیر نبان بے۔ مردم میں ہنرا۔ اللہ اسی میں سیری نہ کئی۔ ہاں۔ مردم سیرا نبان۔ چگلیں دروگے بندگیں، دگرے زنگے جنگیں۔ آو۔ ای وڑا اللہ چون زانچا، آ گانترو کن۔ نرے مردم چون کلی۔ مردم سیدھا بی بی ملک تہائیں دہکانی واجہ دیم اوشی۔ ہمیں ما اے چیز بار نہ بوتا، ایشی نیارتا، چوشی آئیں باشا ملوٹی دار۔ ملوٹی آئی آو۔ گوری۔ گڑا گڑا اے وڑ نہیں نا۔ واجہ ہاں، ملے۔ ہاں۔ بازی دے کمکی دے واب وڑ اے بدے گونا۔ راس بوبو۔ راس بوبو، ہاں۔ ہاں۔ راس شاد نہیں۔ شہر نما ایو آگو پاس جوڑ سم ادا جنانی کئی۔ تو ایشی چیرا جنے ایشی، ہاں، ادا جنے، یہ پاٹا، یہ پاٹی نوڑی نا۔ ہاں۔ ایشی جنے، ایشی داری۔ ہاں۔ یا سال یا چلی نا یہ چیرا دیا گا۔ سال یا بعد چگلی تو اگر پیش پب بگپتیں، پاتار کم و ٹائٹ ہم گڑا نوکیں استعمال بکتیں، اے مادر تیں۔ مادر تیں تو بلے۔ اے پیش کم بکتیں، یا کیا آرتگا تو مچھری بار رو نہ با گور پاتی۔ ہاں۔ مچھر ہمیشہ مادے بے پیاترو بی۔ ہاں۔ نا آئی مردم چیرا جانتی۔ ہاں، ہاں۔ پہنچے گا، ہمیشہ۔ اور ہم آرو بار شتگاں۔ پیش و موش بوتہ بہ کرا۔ پیش ساری آوا۔ ہم، آبو آپتگا ما ہر بار کتا کہ پیش آتکگا۔ نو ہر دور شول نو، اوئے۔ نو مہلوک نارو شی جانا، ترسی مہلوک کا۔ آوا۔ ہمیشہ گا۔ وتی غلام داری نا۔ کون غلام؟ یہ غلام نہیں۔ امانے پہ؟ امانے۔ یہ ہر روز کتی ملکا دانا؟ ادا باری باری آپ کے کام آ چند میں دی ہو سکی۔ تو بلکہ اسپس داتا؟ اسپس ما یار روچی پانچی داتا۔ یہ دو میں دی ہوتا۔ یہ پاٹ بدے یہ وڑو بھی نا۔ اچھا، یہ وڑی کنے پدا؟ ہاں، یہ وڑ بھی، یہ پر نا کے پہ دے پر واپسی گو۔ ہاں۔ جام ہو بھی چھو۔ چکے پات نو پدا بہلی دو پٹا رو سیارو۔ ہاں۔ گو۔ ہمیں وڑ بھی۔ صحیح، صحیح۔ یہ پاٹا وش شیندی ہے دانا، یارا با، چنو ہمیں دا جنا کا چھو۔ چھو کے جنے ور دارا دی دا۔ ہاں۔ میں دیری شاک کو بلے آپ دکا میں وہ دو سات بوتگا یا کپا کے ہمیں سارا یہ کتا۔ وا کاری نصیب کا، بلائیں بادشاہ امید چوک کی۔ بلے نہ کتا نصیب کا۔ نصیب کارا کا، کارا تو سیکھ کے نا۔ ہاں۔ تقریباً یہ دیر جاں، یہ پاتا کن تو بکٹی نے۔ اسے ما بودو چی ہنی دوسری مری سے واسطہ سے کو سادے کاپ ہم ما بولو آپ دکا کو۔ آپ دکا؟ اشیا۔ اسی کرکار۔ ما اشیا نو مانگو ما، چہ کار اڑے کوئی پر آپ ہی جائی۔ ما اشیا را علی نہیں پاتا، روچی نہیں۔ صحیح، آ سب تے ارچ کپاس آپ ہے، کتا دیو تامایا۔ روچ کو لوٹی پڑا۔ اے اکے گینا می عبداللہ ہے؟ عبداللہ جاؤ۔ یہ کپاتی کنے اشیا؟ کپاس دی منا ہوئے آپ آ ٹریکٹر روزگار بولا بو۔ ہمیشہ کا۔ صحیح، صحیح۔ اچھا گلیں راج، ما اتکیں باغ تہا، اے باغ ناکو کادکیں، اے ملک توکا دہکانے۔ تقریباً اشیا ملک ءَ را 40 سال بی گون ات۔ 46 سال ایں اے ملک گون ایں۔ ساری ءَ اشی پت بوتا، پتا چے پیر ملک ءِ کیا مالک بوتا، آ اوں دگری بوتا، آ یا وفات کتا گوں اشی دہکان ودک اشی پت بوتا۔ پت یعنی مالک دگری بوتا، ہما مالک ءَ گون بوتا۔ اشی پتا بھی وفات کتا اور آئی مالک بوتا، مزائیں کماش، آ بھی مرتا۔ انو آئی چکیں، آئی چکیں، باقی دہکانے بھی کادک اے چک انت۔ اشی را ہنو 46 سال ایں کہ اے ملک گونیں کاراں، دگہ ملکاں ہچ جگہ نہ شتا۔ اشی وتی ہوش سنبھالتا، اے ملکا کاراں، یعنی اے ملک کہ ما شمار مرچی شہ پیش دارگانو، اے گنے دمگا، اے پوریں نخلستان، پوریں باغ، باغان توکا یک باغے ہستیں، ناکو کادہ بشک ہستیں، اے باغے دہکانے۔ اے مدام ہامینا زوری تو مچ ودی کہ کاہاں ناپر بی ہامینا مچانی ناہاں باکاں۔ چیزی بہا کاں، چیزی بہا کاں اور چیزی وتی لوگا چلائنی اور چیزی ملک کہ مالک ہستیں، چیزی امانا داں۔ باقی وتی ہمیں زر کہ کرا ہیں، ہمیں زران زوری کم و ڈگاران شومی توم بھی زوری، زوری باریں اسپس کشی، باریں آدم کنچتے ارادے کتا، کنچت کشی کشی نو، انو گلہ کشی بنج، اودو بنج نا؟ اودو بنج انو۔ تقریباً شے مچ باز مائیں ڈگارا ملکا۔ مچ مچی 200 بون با۔ 200 با، ہاں۔ ہاں، 200 با۔ یعنی یک چی کہ تو پل کتا، ہاں۔ اے ہمیشہ تی مچ۔ 200 بور با، ملے کام نہ با۔ ہاں، صحیح، صحیح۔ اے گوان گوان نو میں کش کرا۔ ہاں۔ ایسا بارے آپ تلو بارا۔ مچ تی شار گڑا نو؟ ہاں، مچ بڑا پوٹ۔